tanaaf duuba dhiifama connectionaadu xiqqoo gartee nujeegu jira insha allah. Waan jee duuba yaa gulaam jeen inni uallimuka kalimaat jechootaan si barsiisa ihfadillaaha yaafadka ihfadillaaha yaafadka tiisi khaaliqahe si tiisa rabbi subhaanahu wa taala. Idan kuni duuba gartee daangaa rabbii seera rabbii tiisuun waanni rabbii subhaanahu wa taala jau waan rabbiin araam godhe araami beeku ta rabbiin alaal godhe alaali beeku eeggachu daangaa. Yaa gulaam innii uallimuka kalimaatin jechootaan si barsiisa ihfadillaaha yaafadka. Idan jechi gartee ergamaan rabbii jau ta gartee ihfadillaaha yaafadka ihfadillaaha tajiduhu tujaahaka sira rabbii tiisi waan rabbiin jau godhi khaaliqaaniif duratti agartaa jechuun dubbii ajaa'ibaati. Akkami dubbiin tun haalli kun akkam yaa ikhwaanii? Idan izaa sa'alta fas'alillaah waita kadhattu rabbiin karadhu ilma namaan kadhatin makhluuqan kadhatin waita kadhattu khaaliqa kee kadhadhu makhluuqan kadhatin ilma namaarra waan barbaadin je'een rasuulli salawaatu rabbi asalaamu alayhi abdallaah ibnu abbaasin akkana je'een izaa sa'alta fas'alillaah waidha ista'anta fasta'in billaah waita gargaarsifattu rabbiin gargaarsifadhu makhluuqarra gargaarsan barbaadin ilma namaarra gargaarsan barbaadin abadan waita kadhattu rabbiin kadhadhu makhluuqan kadhatin. Su'aal yoo gartee waa rakkattees rabbi booy tuni aqiidaa ajaa'ibaati tooxida ajaa'ibaati guddummaan kunuu namnummaan gurguddaan wallaahi osoo gartee rabbi boonye osoo khaaliqa keenya waita rakkanne rakaa lama irra buufnee isa kadhanne rakkoon dille kun hin jirtu. Yoo waan takka taane osoo isa boonye tun hin jirtu tun hin jirtu. Duuba ihfadillaaha yaafadkaan tun maal jechu? Dubbii ajaa'ibaati. Eegasi waan jee duuba waalam jeen beekhi hadiisni hadiis ajaa'ibaati waalam beekhi anna al-ummata umma jamii'ul umam anna al-ummata ummanni guututti aalamni kun law ijtama'u osoo wali qabamanii calaa an yanfa'uuka si fayyada irratti bishee'in way irratti ilma abalu abaluu kana fayyanna jaanii aalamni kun yoo wali qabame aalamni kun yoo wal gahe ilma abalu abaluu fayyadu qabna jaanii aalamni kun guutuu yoo wali qabame lam yanfa'uuka sin fayyadan umaa sin godhan illaa bishee'in qad katabahu llaahu laka waan rabbiin azali sii katabe malee khalaas
كم من الناس دبرني جالتا وان جو من خينيا ورفين ساني ربي ولي تريدين جان انت لا تكن جالت يرو يدو جلديم ني دوبيس خوبي جلفت ولكن كفول خبرات يسلي والجالتا دنيا لالت وان برا فقون دقين لبو لباسا يسلي وان جتون كون نانيا دمت سمالي جالتي إني كزان ولكن إذا بر والجالة كبير أفول إن دمر سنة ربين وصو ورين ثلاثس ورى قرباتس خلاص نخا قونا إسنيف كننا واجف قونا جاني إمو ربين إن دمر سنة أزلت نما بر أفول كان ما تيسني إسنيف كننا وما دي بنجرو ركون انجر تو جنين ولكن دالة شبراتي دبر سيجر ربيني قبرافودا تناف وعلم أن الأمة لو اجتمعوا وعلم أن الأمة آلم نخنو سولي قلي ألا ينفعوك سفيد رت لم ينفعوك سفيدا إلا بشيء تقوله قد كتبه الله لك وأنت كتربي نزل سيخة ملي إلما أبلو الدنيا أنت ولك أبمتي سفيد ديوجي أزلت أدوات دلتين أدوات دنيا رندفين أزلي يوسيخة بي الدنيا يولك أبمتي سفيد هما يفيدني وجانو جيد ربين دبرس هما سينغورن هما سينغورن فايدان كيسن جرتو إذن سركي سورتيس أكملي سيغورو رتيس هما سيغورون دن دين ركو سرقيسون دن دين تنافو احفظ الله يحفظ كيچو مال جچو ربي انتي سي ربي سي دي سي چودا زبنيو مادا وارديا دا وارديو مادا بچودا لا احفظ الله يحفظك يچون بمعنى احفظ حدود الله سير ربي تيسي سير دانغا ربي تيسي حقوقه حق ربي سر خاي ايك حقني انغنغب تكوفا حق خالقات حقني ربي نور راقب نتو اسا غبرو اسا جنا مخلوق يا مچورب حق رسول الله صلى الله عليه وسلم عليه وربي نرام غد ارامي بيغو تارال غد ارال بيغو احفظ الله يا حفظ كان كسي غابة دي سير ربي تيجت غابة دي صلاة واربين جي قودي قوتي ربين سبحانه وتعالى ويتخدت وقمسن سي قود وقمسن وان اتفيتو سي قود إذن احفظ الله يحفظ كيچون دو بنجب دو وانا جايبات إذن حفظين گرتے تیسون اوامر گرتے ربين گرتے دانگا سير ربين ردیما جير ديمو وان خالق نران اور کر اور کمو تربين غدا جي غدو وانمتو إرافقاتو وانغاري دلغو توني سير ربي تيزده مثلا نمغرتي مخيناوف سير ربي تيزده كرد ديمتين اسبيدي هم نكنا رد ديمو قبدا خراخن ايقاتو قبدا
jettuun seera isaanii yoo tiisee yoo seera cabsee oo qixaada qaba adaba qaba adaba qaba isa adaban namni gartee seera tiisu katakkaa gartee seera isaanii cabsin ni feeti mootummaalleen nama seera isaanii eegu. إذن احفظ الله يحفظك سير ربي تيس دانغا ربي تيس ربي لين ستيسا نما صلاة شنم مسجد صلاة خهرام الرافقات إيغا قربا ناموسا قبو انت لناموسا قب دوغر تيفور الخبيسات للخبيسين الطيبات للطيبين إن جنّي ربي سبحانه وتعالى إذن نمني قرتي سير ربي تيسي صلاة سا صلاة حرام الرافقات خير دلقو يونين فور جيل يو إني قربان نجياتي انت لنجيا ربي خناف تأدب قبط ناموس قبط أكسي دانغا ربي تيسون أكسي انتلت سير ربي انتيسين انتلت دانغا ربي انتيسين تنسلان تايبا دانغوني تواتك دنتان ما انكمني أبدا قربان قرتي نجايا اسم فودو كما تعلمون كبيتنيت تناف مالجي ربي سبحانه وتعالى ورغرتي سير ربي تيس وهذا ما توعدون لكل أواب حفيظ يا ربي من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ورا سير ربي تيس دانغا ربي تيس دانغا ربي تيس يجون تبامت سير ربي تيس سنرى سير ربي تيس نما قرتي سير ربي لا افد الله يافد كان ربي انتيس ربي ستيس هايتون صلاة شنن تيس سجالة ربي نما صلاة شنن تيس قهرام الرافقات خسلاة سا شنن تيس مال جرب حافظوا على السلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين حافظوا تيسا جي أنا نمني صلاة شنن تيس في خسلاة شنن تيس لربي برد تقومتي ويتاد صلاة شنن تيس تي ربي ستيس مال راس تيس حرام الراس تيس دلقا بدو راس تيس وان هم تو راس تيس إخواني قتيا ندوبا نمني قرتي ادو اسا تيس حتى نمي ادو تيفتي ديم ارادو بتشريان سلاما ودواتي فتينا مدم غنما ودواتي غزيبو سغرا دغوس ودواتي تيم ودوا ملين ديم مال جير كما ربي ولا يحفظ على الودو الا المؤمن جي والله ودوا نمتي سنجرو جنما مؤمنا ملي نما مؤمنا خ ايمانا جايبا كبو الا نمني ودواتي سو مؤمنا لا لا نمني أدواتي سمومنا ولا يحفظ على الودو إلا المؤمن لا لا أرى وري سلاة تيفته وري أدوة تيفته والله بدين تك واني تك تنديات سلاة ساسو بي سلاة ذكري سا قدتي مخينا سا خافتي ديم قرآن التبنتي
والله هم تور ربي ستيس مالف سير ربي تيسو جرا دانغا ربي تيسو جرا غرباخنا ربي نتيس اي فذ الله يا فذ كان كسي سير ربي تيس دانغا ربي تيس وربي نجو قول ستيس ربي الله سبحانه وتعالى وانا تفيدو سيقول نعم نعم والله أصوى الرجرتي والربين جرتين ونجو قوني تكتين وتي يا ربي جنة يا ربي ميدم نيوجن والله قتك نودعيا أتبر نمتك وحركتي سايبك خاك حركتي قاف جرتي أتي سي جرتي ركوب أبو سكر كاره سكينا رابط سي ركده جينا رابط قاف إني ركده توستات والله اتنست اتنست دفتي دكبت وان نفيرو غوتاف وان نفيرو غوتاف اوغما سنتاتاف دوبا خالقني نبي الله يونس بن متى خغورتو مين لي كمسيت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أبو بربي كتكاس لا يا ربي نوغرتي إفميدي يا ربي نوركبي أو جنبر ربي نوركبا كستو بيغا نوركبا ربي والله والله يا أمة خير نوركبا دلي ركو غرتي متى ميلا نوتوتون إنكي دلغن ربي نوركا سلا ولكن دوبا نوتو مسمر رنجرو إرغودا مخلوقة تيامنا مخلوقة تيركنا إذا سألت فاسأل الله جي رب رسول الإسلامي عبد الله بن عباس ويتخرت ربي انكردو المنا ما انكرتين ويتيركت ربي تيركدو المنا ما تيركتين دوبا مخلوقة يا مچا مخلوقة جلفيقا بيا بلو بو مارينا ما قول امريكا يونو ما غرغارتي دفنه غرتي ماري خيسابانا اوروبا غرتي كان نوغورو غبدي اينو سينجي كس من الذي قال لك هو يا اوروبا وي امريكا وي ويسترن ويسترنين هم نتيتي تياج نتيتي تغرتي يلا ديم جري فايدا جلا ديم وني تك وني سان سيغورو نينجرت وني سان سيغورو نينجرت دعائي نبي الله يونس قرأ تدنى الرجال ولتندفت دعائي انتون ترسول الإسلامي نمني أكار ركتي ويتجنك مي حديثياتي هاجوجي مالجا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أكنج يونس بن متى ولولا كان من المسبحين فلبسوا في بطنه إلى يوم يبعثون سلا قرتي دورا هركنو برا كبات شباتي أين نبي الله يونس يونس بن متى سلا قرا قرتم ميخن خيسة ترا أبو ربي برا هركا خاينو أبو سير ربي يا أين ربي لين نغرغارا يا ربي نوغي يو جنبر نروا كبابر نوغي يا ربي إفي جدباني ربي نساك باني غرتي ومن خيني جو إفيف مسمر الراباني إفيف كومباس نوار كابده أكمري وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم أكنا يا ربي أكسي. إذن لابد الرجوع إلى الله احفظ الله يا فذك خلاص قلني برانجرت دانغا ربي تيسي سير ربي تيسي ربي ستيس وانا تفيتو سيقول أرى نمني قرتي فقول لكن نمني أدوة تيفتي سوابا داكب نم تكون رسول الإسلامي نمني قرتي أبو مانفر نمني مؤمنة عالم فرين عالم فرين عالم نفرين يعني مؤمن خايفين جو جو
ان شاء الله اني مؤمنه في النجا امو قطعا اني مؤمنه جي نم نغرتي وما دو تنجر اني مؤمنه جي ولكن نما ادو تيفت نما ادو ساتيس حفظ الادو لالا دو ادو ساتيفت ديمو اني تايم يرو سغرا سينان ادو تي ديمه قنمو لا يحفظه الا المؤمن جي رسول الله صلى الله عليه وسلم ادو نمني تيسنجرو جي نما مؤمنه ملي نمني ادو ساتيس مؤمنه نمني صلاة ساغرتي تي سوغرتي صلاة شنن مؤمن لا لا حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين حرام الرا فغاچون دانغا ربي تيس ستيس ربين والله وانت كنتات يا ورغرتي يا نما بك حرام دلغ وني دول حرام يوسينجان ده في حسابي برباده دلغا ستيس دلغا بريدو سي خنا ربين يواتي ايمانا خيتين كيسابات وانت برات نار كدوتي ارامي في جنين بينو يواتي اچومت نم توكو غرتي خس يوجين والله سير ربي تيسو تنجرتو دانغا ربي تيسو تنجرتو لا لا وبدو كجولو دبي اوتيلا فرشو كيسا غرغرم اوتيلا فومبورغي كيسا غرغرم وتيلا سيري غرتي زنا كيسا قدم ربما سيري سنعفو فامل سيري زنا غرتي إرى قدمت وتيلا فرشون غرتي اتدو قمت وتيلا بوركين اتنياد دمت شيشا قبسيسو فامل إذن هذا كله سير ربي تيزي زنجي تيزي تنجرتو وان كانت تندياتنا جي زنا فرد ولا تقرب الزنا ننجي ربين ولا تقرب الزنا اتن كلاونا ولا تزنو متبر ولا تقرب الزنا اسباب الزنا كثير هدو سببان زنا هدو سيقاله أكم نجيا فيا تلفون ما أبو أنت لو رموتي متي أتي أكن أكن, أكن ماري خلاص أسوني غو سبلاتي أو بني خا قال لي بتي قرتي رايتي خناف خطو كم تيس جيسا ما خيناني كبار سيني فود جيسا أتي أيس أبلي أيس بيتامي جندخمي ماري تلفون أول جيرو مقالاني أوتي مقالاني أوتي داركتو مزينا قرتي قدامتي سيري تيفا متنجرو دورر رائع غلي تلتتون أجنبي أجنبي دان تلتتون سيري غرتي ايغا متنجرو ويتاتي سيرا جبسيتي خسارة سررف خسارة سررف أو سابتك تنافو دوبا سيري ربي سبحانه وتعالى تومي إريون ديمني ركو احفظ الله يحفظ كان سير دانغا ربي يون تيسين جنكيدا مثلا مال جي رسول الله صلى الله عليه وسلم إياكم والدخول على النساء جي. لا لا إياكم والدخول على النساء أبود دبرتير سينو تنا إيه قدى جنان قربانا سراتو كل فاولو تالي أجائبة تنس أفرأيتم الهم جي الهم أفرأيت الهم جين يا إرقما ربي مين أو ديس جارتي وبليتي وبلي سخيا كون كون برانيا دا جولي أديران تافي متانك قبدا أكم يوني تولسين
تقال الهم موت جن إنما أبليس جارسا إرتي أرسين دعا الهم موت قطعا تقال سرارة ديما ريد لايني جانسن أبليس جارسا جارتي رتي أرسين ها سرارة ديما دا بالله عليك مالك بقى أما فا جايباو سيقالنا أجايباو تونس هيكا أما فا خيسة دبرتن بو خيسة قطن مالك بقى جارتي وبلي سخياتي كون كون يانا جولي أديرة تانا في ميكا كسي ترادة لي أنك قرتي وبلي سبرنجر هذا لا شك في ذلك مالف ديد دي شريان إسلاما خالق عمر ربيتا ديدي وري غرتي سيرا خنا چفسي ومان كب اما آدا اما مار وري ججفتي حساب ساني اركتن حساب ساني اووا لأنه مالي فناني احفظ الله يحفظ كان انجرتو سيرا ربي تيس ربي ستيس اكمي دانگات غرتي تيسا وسو غرتي نمني جارتي وبليسار نمني أرسينة تاي دولار ديبلا ما كده تما يسوجاني سو ملايكان كبوته أدب دي ها خيا نم تو كسي كوبان كبو سنتات سنتير تول سنت جاني زلا تكيد الرم مراني كم تامه كم دا كم خينا إسبيدين ديم توت كم تامه نم توكو كاركاراسا نمبوزلا نم توكو لينو هايي زينان انت لتكا زينا قدون دولارا ربشا نكتاني وسوجاني ايقا دولارا ربشا ني انت لتكا زينا قدون دولارا ربشا نسوجاني نم توكو دوبرتيو فيني اجتو في التلال فودو ملي ماليف دولارا ربشا نججو خطر سيقلي دولار ديبشن يجو خطر سيقل ديمي دوبين سنو ديبشنن ملايكا سر رافودا يو ديد دي إيجتاك سر رجوفنا يو جان خانخونو خيان كلا خزينة قد ملايكان خفلو ديد دي ملايكان إيجتاك رجوفته جان هذا اللي فتنغوتو هذا اللي لا لا بليان سير ربي لا افض الله يا فذك سير ربي قوتي سير ربي تيسي ربي ستيسا ربي تيسي ربي ستيسا يجو سير ربي تيسو سير قرتي دانغا ربي ايغو وان خالقني جو قدو قال ايه هلو وعليكم وعليكم السلام أي؟ لا ما أعرف ما. تنافو دوبا سير ربي خون تيفا موكبا واحد دورت تنافو دوبا إخواني غاف نمني كرتي سير ربي تيسي دانغا ربي تيسي ربي ليني ستيس غافا اني قرتي حرام الرافقاتي اكا اني حرام اندليني ربي نستيس نبي الله يوسف رد عليه على نبينا صلى الله عليه وسلم نبي الله يوسف ويتا قرتي هي تلكا ويتا يسين كوت ويلكام جتون جارتين قرتي امرأتو عزيز ربي تيمبا قنفردا جيدوبا ربي تيمبا قنفردا إخواني نبي الله يوسف يروزنيت يروهم ندردرت انت لدي كام بريد ويت اس كوتو سنجتي ايغا اكا غرتي غربا غرتي انت لا دير ايسا انت لا دير ايسا سيغلي انت لا دير ايسا تاكان جالتو
تغرتي وجيتي دامو فدي سنددي تاباري تبو اي غرتي دينار ابادي دم كنيفي ان تخلي بيني وبينها جبرا اكان زنا تيغودو فري اكريف غوتو غرتي غافتي زنا ستين غدا دينار ابادي دم سيغن دينار ابادي دم چوما لا غود دايرو سنتيس امال لي دينار ابادي دم سيغنا وغدا كان سيوجرف هايتين ركو غبدي بيلا غبدي فرته ويتيني لا لا ويتيني فرا باسيو تشو اسير باسي الرجاجي اتق الله يتين ابو ربي صدار ربي صدار دبرماتي ينرام بالليسين ويتسين جتين إخواني نما خوفو في الرابعة كلا بك سنديم ونرادا بي تب مقام بين و يروتا نما ربي في مالو ديستو راب نرام بين ونتي جيس لا جاسا في تتيبا لا لا يا إخواني اتق الله ينان كتو تراولك مالكاس إيسيفي أكسي تراولك شوفوا لا لا تكتي غرتي اتك الله ينن سير ربي تغا دان غابر كسو تراول كي نم تو كونغور دوبتنا الا انا ربي رحمته كو ديف ملي يا سبحان الله يا اخواني ميسي غرتي رومي تك خيس وتيلا جاي فتي هيا ترى نجيا وتيلا جاي فتي تا جاي باتن تبريديني سيوان برا اسي في الرابع افتي اتي في الرابع افتي اتشي ديمو بكسن تدقو مالي وانتا كنفين سجلا اتاك الله سنجتي واتاك الله ذاتا نام بينو ويچو ما قرتي دوبين رابين الرا وي مالو ما يتين جابر وچي دي لخنا بافني دي مالو ديست جتشو اخواني لا لا مي قلل لا لي قد انتي لدوبي اجا قتيتي لا لدوبي اتاك الله يتوتنا سبحان الله ربي صدادو اكسمو تولكي اكسمو تولكي يخفو صافي الديبي سي خيدي هذا هو الرجل لا لدانغا لا لسيرا قرتي اتك الله اكسمو تولكي اذن قافا كاركتي ربي نسرق بدوبة حديث الغار اكمو بيتنيت حديث الغار دغان غدان تيقدرقم جيب غدا ساني تشوفي قرباس نرا تاكدو يا ربي جي. يا ربي يونا نغافس صدمتيتي جي بك بكام تو سنرا اولكي خاني نتندياتين وبلي سولال ميتو قربا در درا خي فيفو غرتي شاوان متا اوس ايغا بليسو خي فيفو خفتي جو هدا وادم بكسن الراول كويتون وانا جايبات يا ربي يون تنسي جيتو ما قد قد خانا قرتي دقان الراباني الراباني لا لا بليان تنافو سير ربي تيسو ويتون تبامت احفظ الله يا فذك احفظ الله يا فذك ابو ربي انتيس ربي ستيسا سير ربي تيس ربي لي ستيسا ام تو زر عقبا وانا تفيدو سيغودا خدانا تخدت تقومتك التارجيت رويت واني اتفيدو قومتك التارجيت رويت خالق ابرت يا ربي اتنان تكتي اتي يا ربي اتتي قرتي ربي سبحانه وتعالى سيغود مالف مخلوق الالت خالق خيديسي مخلوق نمان نما اتي وانا ما امت واين في تاو تاتوف غافا تركت تسيدا كبابيخ مخلوقني سيدا كبابو خون غافان برتيبر بر غافان ركت انا افتيزنجا وغمسن درن دچا غودي سيفيد مخلوقني نو فكيف بالخالق خالق ادي سيرا ساتي سيت قدان غا ساتي سيت يا بولي ينكي تناف يا غلام جين اني اعلمك كلمات
يا موجا جتشان سبرسي سقرتي كلمات جتشوت احفظ الله يحفظك ربي انتيسي ربي ستيسا ربي انتيسو دانغا ربي تيسو خالقني اوكم ستيسا والليس انشاك سيسو ابدا نمان شاك سنتي قرر والليس انشاك ستنقبتو قرر قرآن في خير انشاك ستو والليس ستيسو ركسي ملي خيخون خير ملين ديمو ابدا كافاتي دانغا ربي تيسي احفظ الله يحفظك خلاص امتنغا سبار دبين سير ربي تيسي دانغا ربي تيسي واربي نرامي جي ارامي بيخي تربينا لالي جي لالي بيغي ستي سخالقني يا فذكا تايسي الرادة غيغا نكا تايسي نما هما تسنقود يونم نتوكو هما لفاغازي اتي قرآن الزكري قود ارام الراسي فاقيس ميلي خي بكا غرتي خيري ملي بكا ارام التنديم حركي خي خيري ملي وانا ارام انقبتو إراستي سخالقني هكذا توني شكي مالي مسألة شنان تيفتو الميزة براتي خيري جاكس ميلا لغاتو تبين دبيا جايبات ايه سيدو با حفظين لمدا إرجما ربي سابا إساتي وان جين استهيو من الله حق الحياة جين سيا جرن جين سابا إساتي استهيو من الله حق الحياة أبو رب الرحك أم فردا أم في لغادا جين الله أكبر يأيرو رب الرحك أم فتشون أكمي أم في لغادا رب الرحك أم فتشون تون أكمي يا إخواني وان جاني سابا إرجما ربي يا رسول الله نتي الحمد لله ربي خيني رانك أم فنخا الحمد لله جانين ربي راك أم فتشون أكسي مجين أن يحفظ الرأس وما وعى متى غيغنا تيسو وام متى ولك أبا تجرى ما فكينا مرمعول مال تجرى الربات جرى تاك إجاج جرى لما قرات جرى سدي سدين كان تيسو حرام الراتيسو تقول ايه أن يحفظ الرأس وما وعى وأن يحفظ البطن وما وعى قراء وان انك ابو الراتيسو حرام الراتيسو هذا هو حيان تنك عام فين قرتي رب الراك عام فتشو